قرآن مجید، فرقان حمید دی سعادت حاصل کیتی حافظ محمد عثمان صاحب نے۔ میں ہݨ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حضور نذرانہ عقیدت پیش کرݨ واسطے حافظ مہر منیر صاحب کوں سݙیساں نعت شریف واسطے، آ کے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حضور نذرانہ عقیدت پیش کریسن۔ حافظ مہر منیر صاحب۔ صلى الله عليك يا يا رسول الله. وسلم عليك يا حبيب الله. کعبے ول منہ مایا یارو، کعبے ول منہ مایا، کعبے ول منہ مایا، کعبے ول منہ مایا، ہک سوہݨا توں لڳنیں، او ݙوجھا پھیر وی توں مایا، ہک سوہݨا توں لڳنیں، ݙوجھا پھیر وی توں مایا، جیندا جڳ پروانہ اے یارو، جیندا جڳ پروانہ اے، جیندا جڳ پروانہ اے۔ جیندا جڳ پروانہ اے، زہرا دا او بابا اے، حسنین دا نانا اے، زہرا دا او بابا اے، حسنین دا نانا اے، کیݙا سوہݨا ماہی اے یارو، کیݙا سوہݨا ماہی اے، کیݙا سوہݨا ماہی اے۔ کیݙا سوہݨا ماہی اے، نال ساݙے ݙکھ ونڈدا، او نال عرشاں دا راہی اے، نال ساݙے ݙکھ ونڈدا، او نال عرشاں دا راہی اے۔ او تیݙی جھوک دا پندھ ہئی ٻہوں اوکھا، تیݙی جھوک دا پندھ ہئی ٻہوں اوکھا، پندھ یار کرے جیݙی لے ڳئے۔ قدم چمے جیں ݙینہہ لہہ ڳئے، سوہݨیا ٻہوں پندھ کیتے دریاواں دے۔ ٻہوں پندھ کیتے دریاواں دے، تیݙا پتݨ ٻلے جیں ݙینہہ لہہ ڳئے۔ میکوں شاکر ملݨ دی سک رہ ڳئی، تیݙی جھوک ٻلے جیں ݙینہہ لہہ ڳئے۔ او تیݙی جھوک ٻلے جیں ݙینہہ لہہ ڳئے۔ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سݨ عرض میݙی دلبر کدے آویں کملی دے گھر وے، ہو کدے آویں کملی دے گھر وے۔ سݨ عرض میݙی دلبر کدے آویں کملی دے گھر وے، ہو کدے آویں کملی دے گھر وے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایکوں نہ ݙیوے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حضور سئیں نعت پڑھدے پئے ہن۔ حافظ مہر منیر صاحب۔ تقریب دا آغاز اللہ سوہݨے دے پاک کلام نال تھی چکے۔ ہݨ میں دعوت ݙیندا پیاں سٹیج تے اپݨے مہماناں کوں سݙݨ، ساݙے ذی وقار مہمان سئیں حاجی شیخ عبدالرشید صاحب، میں انہاں کوں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آون۔ سئیں حاجی شیخ عبدالرشید صاحب۔ میں دعوت ݙینا سئیں ملک محمد ابراہیم راجپوت صاحب کوں سٹیج تے تشریف گھن آون۔ سئیں ملک محمد ابراہیم راجپوت صاحب۔ حاجی صاحب آؤ۔ اور سٹیج دے اتے ساݙے ذی وقار مہمان سئیں شیخ سرفراز صاحب تشریف فرما ہن۔ سئیں محمد جاوید قریشی صاحب، انہاں کوں گزارش کریساں سٹیج تے تشریف گھن آون۔ آؤ سئیں حاجی صاحب۔ ساݙے علاقے دے سابقہ کونسلر سئیں حاجی محمد رفیق بھٹی صاحب کوں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آون۔ سئیں حاجی محمد رفیق بھٹی صاحب۔ جاوید قریشی صاحب۔ سئیں ملک رستم شاہد صاحب کوں میں گزارش کریساں سٹیج تے تشریف گھن آون۔ انجمن تاجران دے صدر سئیں محمد یعقوب راجپوت صاحب کوں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آون۔ سئیں انجمن تاجران دے صدر محمد یعقوب راجپوت صاحب۔ دوستو، اے پروگرام جیڑھا خدمت خلق دا ہے، اے انٹرنیشنل میڈیا واسطے جیڑھی کوریج ہے، اے ایچ ڈی جھوک چینل دے وساطت نال ہے۔ جھوک ٹی وی چینل ساݙے اپݨے سرائیکی خطے دے علاقے دے مسائل، دوستاں دے او چیزاں جیڑھے کہیں نال ظلم تھی ونڄے، زیادتی تھی ونڄے یا مسئلے ہوون، مسائل ہوون، تاں اے جھوک ٹی وی اوندے اپݨا بھرپور کردار ادا کریندا پئے۔ اور ایں واسطے ذرا جھوک ٹی وی واسطے وی ہک تاڑی مارو چا، کیونکہ اے وی انسانیت دی خدمت کریندا پئے۔ سئیں ملک محمد اشفاق صاحب کوں گزارش کریساں سٹیج تے تشریف گھن آون۔ سئیں محمد سعید لودھی صاحب کوں گزارش کریساں سٹیج تے تشریف گھن آون سائیں محمد سعید لودھی صاحب۔ اچھا، سائیں محمد شعیب بھٹی صاحب کوں گزارش کریساں۔ آون سڄݨ آون، اکھیں ٹھرن۔ تاں بسم اللہ، ست بسم اللہ، وت بسم اللہ، لکھ بسم اللہ، سڄݨ آون، اکھیں ٹھرن۔ ݙیکھو، اے جیڑھے ساݙے مسائل ہن، جیڑھے ساݙے ݙکھ ہن، جیڑھے ساݙے تکلیفاں ہن، جیڑھے بے بس مجبور انسان ہن، اے انہاں دی خدمت واسطے ایں تنظیم دا قیام عمل اچ آئے۔ تے جیڑھے ویلے لوکاں دی حالت زار ݙیکھے ہیں، مہنگائی، بے روزگاری توں، تے غریباں دے ٻال کوں ݙیکھے ہیں، ہک غریب دے ٻال کوں ݙیکھو، سکدا روٹی دال کوں ݙیکھو۔ ہک غریب دے ٻال کوں ݙیکھو، سکدا روٹی دال کوں ݙیکھو، لکھاں دا اے میک اپ کرے، یار امیر دی ذال کوں ݙیکھو۔ ہک مزدور دے ٻال کوں ݙیکھو، سکدا روٹی دال کوں ݙیکھو، لکھاں دا اے میک اپ کرے، یار امیر دی ذال کوں ݙیکھو۔ اے سی ماݨے سیٹھ دا کتا۔ اے سی ماݨے سیٹھ دا کتا، بھکھ ہوئے مفلس ٻال کوں ݙیکھو۔ مٹی دے وچ رلدے پئے ہن، ہیرے موتی لال کوں ݙیکھو۔ پیراں ہیٹھ لتاڑ نہ ݙیوے، دنیا دی ایں چال کوں ݙیکھو۔ تے شکلاں دے وچ کیا ہے ملدا، شکلاں دے وچ کیا ہے ملدا، سر کوں ݙیکھو، تال کوں ݙیکھو۔ تے سکھ دا ساہ نہیں ملیا میکوں، تے سکھ دا ساہ نہیں ملیا میکوں، تساں جیڑھے سال کوں ݙیکھو۔ تے پہلے پہلے خوش ہا کتنا، انت نواز دے حال کوں ݙیکھو۔ ہک مزدور دے ٻال کوں ݙیکھو، سکدا روٹی دال کوں ݙیکھو، لکھاں دا اے میک اپ کرے، یار امیر دی ذال کوں ݙیکھو۔ اے ساݙے سماج دی ناہمواری ہے۔ دوستو، ایں تنظیم دا جیڑھا خیال جیڑھے دوستاں کوں آئے، جنہاں نے سوچ سوچی ہے، جنہاں نے سوچے کہ اساں اپݨے علاقے واسطے، اپݨے لوکاں واسطے، اپݨے محلے واسطے، بے بساں واسطے، مجبوراں واسطے کجھ کروں، تاں او جنہاں کوں خیال ہے خدمت خلق واسطے، جیڑھے دوستاں نے پہلے ایندے بارے سوچے تے ول دوستاں نال انہاں نے مشاورت کیتی ہے، تاں سائیں اوندے واسطے عبدالحمید شیخ صاحب ہن، عامر راجپوت ہن تے راشد راجپوت صاحب ہن۔ اے ترے جوان ہن جنہاں نے ایندی ابتدا کیتی ہے۔ انہاں واسطے کلیپنگ کرو، انہاں عظیم نوجواناں واسطے جنہاں دی سوچ اتنی اچھی ہے، انہاں واسطے کلیپنگ کرو۔ تے ول جیڑھے ویلے او ٹرے گھروں، تے ول دوست نال رلدے ڳئے۔ اڄ ہک تنظیم دا وجود ہے، اڄ اوندا افتتاح ہے، اڄ اوندی تقریب حلف وفاداری ہے، اڄ اوندے اغراض و مقاصد ہن۔ اڄ اساں لوکاں کوں ݙسیندے پئے ہیں کہ محلہ حافظ جمال اور محلہ اعوان پورہ دے وچ اے تنظیم مثالی کم کریسی۔ ایندے کہیں سیاسی جماعت نال، کہیں ٻئی جماعت نال، کہیں مسلک نال، کہیں امیر نال، کہیں غریب نال نہیں۔ اے خالصتاً خدمت خلق واسطے۔ اے جیڑھے بیوہ ہن، کوئی بیمار ہن، کوئی بے روزگار ہن، کہیں دے گھر دا چولہا نہیں ٻلدا، کہیں دے ٻچے بکھے ٻیٹھے ہوندن، اے تنظیم انہاں واسطے اپݨی مدد آپ دے تحت چلسی۔ اور جتنے محلے دار آئے ٻیٹھے ہو، ایں تنظیم کوں اپݨی تنظیم سمجھو، ایندے حصہ پاؤ، ایندے نال جڑو۔ اگر کوئی بے بس مجبور انسان ہے تے تنظیم اوندے واسطے کجھ کرݨا چاہندی ہے، تاں مالی معاونت وی لازمی کرو۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمائے، جیڑھے ویلے ݙتے ہوئے مال دے وچوں میݙی راہ دے اتے 1 روپیہ خرچ کیتا، میں اوکوں ہک ٻے دا اتھاں کہیں نہ کہیں شکل اچ تے 70 آخرت اچ ݙیساں۔ اے او سودا ہی وے جیڑھا ایں دنیا تے وی کم آسی، جیڑھا آخرت تے وی کم آسی۔ اور ایں نوجواناں واسطے، ایں ٹیم واسطے، ایں تنظیم دے عہدیداراں واسطے دعا کرو کہ اللہ انہاں کوں سلامت رکھے۔ ثابت قدم رکھے اور اپݨے کم کوں گھن کے اڳوں ٹرے۔ دعا وی کرو، کلیپ وی کرو۔ تاں میرے معززین، تساں سارے معززین ہی وے۔ ملک منیر صاحب تشریف گھن آئن۔ دوستو، کیونکہ کوئی بھی چیز جیڑھی ہے، او بغیر پیسے دے نہیں تھیندی۔ اگر گھروں ٻاہر نکلو تو پیسے خرچ تھیوݨ شروع تھی ویندن۔ حج بھی بغیر پیسے دے نہیں تھیندا۔ سئیں شیخ حاجی عبدالرشید صاحب نے خدمت خلق کمیٹی واسطے 1000 روپے ݙتن۔ دعا کرو اللہ تعالیٰ انہاں دوستاں دے رزق اچ، مال اچ، جان اچ برکت پاوے۔ اور اے مستحقین دی اے جیڑھے دوست اللہ دی راہ تے ݙیندے پن، سئیں جاوید قریشی صاحب نے 1000 روپیہ خدمت خلق کمیٹی کوں ݙکھی انساناں دی، مجبور انساناں دی خدمت واسطے ݙتے۔ دعا کرو اللہ انہاں دے دوستاں دے مال اچ، جان اچ، رزق اچ برکت پاوے۔ اور جیڑھے ٻئے دوست ہن ݙیوݨ دے قابل، او ایں کم تے خرچ کرن، اور جیڑھے مجبور ہن، اللہ انہاں دی مجبوری دور کرے، اور انہاں دے واسطے دوست کم کریسن، اور اساں نال دعا کریسوں کہ آئندہ او بھی خدمت کرݨ واسطے ݙیوݨ جوڳے تھیون، نہ کہ ایویں مجبور رہ ونڄن۔ اساں دوستاں دے واسطے کوئی ݙے سڳدے، کوئی نہیں۔ آہدا پیا، میں آہدا پیا۔ ضرور، اے اپݨے شیخ جبار تے شیخ صاحب نے۔ سئیں شیخ عبدالغفار صاحب نے 1000 روپیہ تنظیم خدمت خلق کمیٹی واسطے ݙتے، اللہ انہاں دی بھی مال جان برکت پاوے۔ تمام دوستو، جیڑھا بھی کم ہے اچھائی دا کم، اور اوندے وچ اللہ تبارک و تعالیٰ چݨدے کہ میں اپݨے لوکاں دی خدمت کیڑھے بندیاں کول کراوݨی ہے۔ اتھاں کروڑاں انسان ہن، ایں محلے وچ لکھاں انسان ہن، لیکن اللہ تعالیٰ نے جنہاں نوجواناں کوں چݨے، اے اللہ دا انہاں تے کرم ہے کہ ہک اچھی سوچ ݙتی ہے، ہک اچھی فکر ݙتی ہے خدمت انسانیت دی خاطر، انسان دی خدمت۔ ارے زندگی میں 100 برس کی زندگی میں ایک پل، 100 برس کی زندگی میں ایک پل، تو اگر کر لے کوئی اچھا عمل، تجھ کو دنیا میں ملے گا اس کا پھل، آج جو کچھ بوئے گا کاٹے گا کل۔ ایک ہی آدم کی سب اولاد ہے، اور کچھ تو خوش ہیں اور کچھ ناشاد ہیں۔ جرم ان کا کیا ہے جو برباد ہیں، چھوڑ خود غرضی وفا کی راہ چل، آج جو کچھ بوئے گا کاٹے گا کل۔ اڄ اساں جو کجھ رہیسوں، کل اوندی فصل چیسوں۔ اور یقیناً اے او خوبصورت فصل ہے جیڑھی ایں علاقے واسطے، اتھوں دے لوکاں واسطے، انہاں لوکاں واسطے جیڑھے کہیں دے اڳوں بلکہ ہتھ وی نہیں پھیلا سڳدے، اے انہاں دے بھرم دے نال، انہاں دی عزت وقار دے نال انہاں دی خدمت کریسن اور اللہ تبارک و تعالیٰ انہاں کوں انہاں دا صلہ ݙیسی۔ سائیں محمد سعید لودھی صاحب نے 500 روپیہ خدمت خلق واسطے ݙتے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دے مال جان وچ برکت پاوے۔ اللہ تعالیٰ سب دوستاں کوں صحت دی بادشاہی ݙیوے۔ اے ساݙے بزرگاں دی دعا ہوندی ہئی بھئی صحت دی بادشاہی ہووے۔ صحت ایک ایسی دولت ہے، اگر تہاݙے کول ارباں روپے وی ہن، صحت کوئی نہیں تے بیکار ہن۔ اللہ سب کوں صحت دی بادشاہی ݙیوے، تا دیر انہاں کوں قائم رکھے۔ شادو بھائی چھولے والا، 700۔ اے سائیں شادو بھائی چھولے والے نے 700 روپیہ خدمت خلق کمیٹی واسطے ݙتے۔ اللہ انہاں دے مال جان رزق وچ برکت عطا فرماوے۔ اور اللہ تعالیٰ، اے ݙیکھ ونڄو، ہک چنڳا قدم چاتے وے، کتنے چھپے ہوئے چہرے جیڑھے خدمت کرݨا چاہندے ہن، لیکن تہاکوں اللہ نے چݨے کہ تساں ایں خدمت واسطے اڳوں آؤ، اور جیڑھے اللہ دی راہ تے خرچ کرݨ والے ہن، تہاݙے ٻانہہ ٻیلی بݨسن۔ میں تہاݙے سارے دوستاں کوں مبارکباد ݙینا کہ اللہ تبارک و تعالیٰ نے تہاکوں ایں کم واسطے چݨے۔ سئیں ملک رستم صاحب نے خدمت خلق کمیٹی واسطے 1000 روپے ݙتے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دے مال جان وچ برکت عطا فرماوے۔ دوستو، میں دوستاں دے گفتگو وی کراوݨی ہے، تاں میں تھوڑی جی تمہید ٻدھی ہے، ول میں دوستاں دے عہدیداراں دے ناں وی گھنݨے نے، انہاں نے تقریب حلف وفاداری وی چاوݨی ہے۔ کجھ سارے ہک گیسٹ، میں دوست یار کیمرے دے گناہ میں مہربانی کرن، اے ریکارڈنگ خراب تھیسی۔ تے میں جیڑھے دوست کوں سئیں شیخ محمد فاروق ٹیلر ماسٹر صاحب، انہاں کوں میں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آون۔ میں جیڑھے دوست کوں ہݨ دعوت خطاب ݙیندا پیاں، اے سئیں شیخ محمد فاروق ٹیلر ماسٹر صاحب نے 500 روپے خدمت خلق کمیٹی واسطے ݙتے۔ اللہ انہاں دی مال جان وچ برکت عطا، اللہ سب دی مال جان وچ برکت عطا فرماوے۔ جتی آئے ٻیٹھن اللہ سب تے اپݨا کرم کرے، جتی محلے دار ہن سب تے کرم کرے، جتنے انسان ہن سب تے کرم کرے، جتنے پاکستانی ہن سب تے کرم کرے، جتنے مسلمان ہن سب تے کرم کرے، بلکہ پورے عالم اسلام تے کرم کرے، پوری انسانیت دی خدمت کرݨ واسطے ساکوں توفیق ݙیوے۔ میں ایں شعر دے نال ملک رستم شاہد صاحب کوں سݙیساں کہ اپݨے خیالات دا اظہار کریسن۔ دیکھ، فرعون کے لہجے میں ہم سے کوئی بات نہ کر۔ دیکھ، فرعون کے لہجے میں ہم سے کوئی بات نہ کر۔ ہم تو پاگل ہیں خداؤں سے الجھ پڑتے ہیں۔ سئیں ملک رستم شاہد صاحب۔ اے شیخ بلو ٹینٹ والے دے بیٹے نے ݙتے۔ اللہ انہاں کوں غریق رحمت کرے اور انہاں کوں جنت الفردوس وچ جگہ عطا فرماوے اور انہاں دے گھر انہاں کوں سلامت رکھے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دے مال جان برکت پاوے۔ سئیں شیخ بلو صاحب جیڑھے فوت تھی ڳئے، دعا کرو اللہ انہاں کوں غریق رحمت کرے۔ سئیں ملک رستم شاہد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساری حمد و ثنا اوں پاک ذات کیتے، جیڑھی ذات نے کائنات کوں تخلیق کیتے۔ لاکھوں کروڑاں درود و سلام اوں پاک ذات کیتے، جیندے کیتے کائنات کوں تخلیق کیتا ڳئے۔ جتھاں حاجی احمد نواز سومرو صاحب ہوون، اتھاں اگر ساݙا تاں ٻولݨا بڑا مسئلہ ہوندے۔ سب توں پہلے تاں میں شکریہ ادا کریساں سارے علاقے دے بہت زیادہ نوجوان، معزز نوجوان جنہاں نے ایہ تنظیم بݨائی ہے اور ان دی بنیاد پاتی ہے۔ اور میرے کول کوئی الفاظ ایسے کائنی کہ میں انہاں کوں خراج تحسین پیش کر سکدا۔ میں اتنا ڳالھ سکدا کہ 70 سال دی زندگی اچ میں 50 سال توں اتے تھیا کھڑوتا، تاں میں 9 سال دا ٻال تھوڑا بہت کوں شعور آ ویندا ہے یا عقل استعمال تھیوݨ لڳ ویندی ہے۔ 40 سال دی میری عمر اچ ایں علاقے دے وچ پہلے نوجوان ہن جنہاں نے ایں کم دی بنیاد پاتی ہے اور اوکوں کامیاب کیتے اور علاقے نے بھرپور دے نال تعاون کیتے۔ اور معززین علاقے دا شکریہ کہ انہاں دی حوصلہ افزائی کریندے پئے ہن۔ اور خاص طور تے خصوصاً اے جیڑھے سارے سامݨے چاند تارے ٻیٹھن تے، انہاں دا بڑا شکریہ کہ اگر اے نہ ہوون تے محفل ادھوری ہے، انہاں کول بغیر بالکل تنظیم ادھوری ہے۔ تہاݙے آوݨ نال ہی تنظیم دی برکت تے تنظیم دا آغاز تھئے، تہاݙے آوݨ نال ہی ساری تنظیم دی رونق ودھدی پئی ہے، تہاݙے آوݨ نال ہی تنظیم میں برکت پوندی پئی ہے۔ تہاݙے آوݨ نال ہی اڄ ماشاءاللہ عہدے چیسن۔ اور میں تھوڑی جئی تہاکوں عرض کر لیواں، اڄ غفار صاحب بھی موجود ہن اتھاں، سارے باقی معززین علاقہ بھی موجود ہن۔ اڄ غفار صاحب نے اپݨی اتھاں دیر کوئی تھوڑی جئی کمرشل جگہ ݙتی ہے، بڑا پاݨی the plant لاوݨ کیتے۔ جیڑھا کہ میں انہاں نوجواناں دی کمیٹی دی خدمت وچ ریکویسٹ کریساں کہ ایکوں وی ذہن وچ رکھن۔ اگر حاجی غفار صاحب مصروفیت دی وجہ توں زیادہ ورک نہیں کر سڳدے پئے، تاں میں انہاں کوں ریکویسٹ کریساں کہ انہاں دے کول اپݨے ذاتی کارڈ چھپے ہوسن، اے ڈی سی کول ونڄن، انہاں کوں ونڄ کے آکھن کہ ساݙے محلے چ پلانٹ لڳ چکا ہے، او شروع نہیں تھیندا پیا، تساں مہربانی کر کے پلانٹ لاؤ۔ انہاں کول ݙوجھا ہتھیار سوشل میڈیا دا ہے، نوجوان ہن، سوشل میڈیا کوں یوز کر کے اے وی اپݨا پیغام ہر جگہ تے پہنچا سڳدن، جیڑھا کہ وزیر اعظم تک وی پہنچ ویسی۔ اور انشاءاللہ ساݙے جیڑھے علاقے دے وچ، محلے دے وچ پاݨی والا مسئلہ ہے، بہترین طریقے نال حل تھی ویسی۔ اور اوں توں بعد میں عہدیداراں کوں، نوجوان ہن، ساکوں انہاں نے، ساݙا کم ہے کہ جیڑھا کوئی ساݙے ذہن وچ ہے یا ساݙے کول انہاں دی کم تھیوݨ دی کوشش ہوندی ہے، اساں انہاں کوں ریکویسٹ کیتی رکھیسوں، انشاءاللہ فرداً فرداً جو وی ساݙے ذہن وچ ہوسی، انہاں کوں عرض کیتی رکھیسوں، اور ساݙی پوری امید ہے کہ انشاءاللہ او اپݨے کم پورے کریندے رہسن۔ اپݨے ارد گرد دے کوئی ݙیکھن، کوئی نوجوان کہیں گھر دا اگر کوئی نشہ کریندا پئے تاں کوشش کرن، اوندا کوئی علاج کرواوݨ دی کوشش کرن، اوندے لواحقیناں کوں کوشش کرن کہ اوندے لواحقیناں دی کوئی مالی طور تے امداد کیتی ونڄے۔ اگر ہک نوجوان نشے چ، اوندے چھوٹے چھوٹے ٻال ہن، او کھاوݨ دی، روٹی کھاوݨ کوں ترسدے، کوئی ترے چار گھر ایسے ہن جتھاں اٹے دی لوڑ ہے، اور کم از کم میرے نوٹس وچ ہن، کجھ لوکاں دے نوٹس وچ نہ ہوون۔ اگر اے انفرادی طور تے، ذاتی طور تے انہاں دے گھر دا پتہ پچھݨا چاہون تاں کوئی وی انہاں دا عہدیدار آ کے میرے کول پچھ سڳدے، میں انہاں کوں پتہ ݙے ݙیساں۔ اے ونڄ کے بھاویں انہاں دے گھر 10 کلو، 20 کلو انہاں دی ذاتی طور تے امداد کر آون، جیڑھے مقصد کیتے اے کمیٹی بݨی ہے۔ اور اے بڑے نہایت مبارکباد دے مستحق ہن، جتنے وی نوجوان ہن، انہاں دا اساں لوگ، اساں محلے والے، راہوݨ والے لوگ جتنا وی شکریہ ادا کروں، جتنا وی شکریہ ادا کروں گھٹ ہے۔ میں انہاں دی عظمت کوں سلام کرینا اور میں انہاں دی محنت کوں سلام کرینا کہ انہاں نے پلیٹ فارم بݨائے محلے داراں کیتے، علاقے کیتے، غریباں کیتے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں کوں کامیابی عطا فرمائے۔ السلام علیکم۔ سئیں ملک رستم شاہد صاحب اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ ملک صاحب، صرف پتہ ݙسݨا نہیں، انہاں دا وی پتہ کرݨا نوجواناں دا، انہاں دے نال راہوݨا۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ دا سلسلہ کوں سلامت رکھے۔ دوستو، عہدیداراں دے نام وی تہاکوں ݙسیسوں، انہاں دی تقریب حلف برداری وی ہے، تے جیڑھے دوست آئے ٻیٹھن، انہاں دے خیالات وی سݨ لین۔ میرے نال، اچھا، کجھ لوگ ایسے وی ہن، جنہاں کوں تقریر واسطے سݙو تے او تقریر نہیں کریندے۔ ہک دفعہ ہک بندے کوں تقریر کرݨ دا بڑا شوق ہے۔ او جیڑھے ویلے بندیاں تقریر کرݨ، بندیاں کوں ݙیہدا ہے تے گھبرا۔ بھراؤ، السلام علیکم۔ بندے بندے ہوندن، بندیاں کوں ݙیکھ کے گوبھی گوبھی ہوندی، تلے رہ ڳیا۔ تاں میں اوہو جیہا مقرر کوں نہ سݙیساں سئیں، ہݨ میں سݙیندا پیاں محمد سعید لودھی صاحب، آن کے اپݨے خیالات دا اظہار کریسن۔ محمد شعیب بھٹی صاحب سٹیج تے تشریف گھن آون سئیں۔ محمد شعیب بھٹی صاحب۔ سئیں لودھی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تاں میں جتنے وی میرے دوست صاحبان آئے ٻیٹھے ہن، انہاں کوں خوش آمدید آہداں کہ بڑی خوشی تھئی ہے کہ اس موقع تے تشریف گھن آئے ہن اور ساݙے نوجواناں دی موٹیویشن کریندے پئے ہن۔ اللہ تعالیٰ تہاکوں کامیابی ݙیوے۔ بس میں اتنا ہک آکھساں کہ بیٹا، جیڑھی تنظیم بݨیندے پئے ہو، اوندے وچ ڈٹ ونڄݨے اور کسے دا آلہ کار نہیں بݨنا۔ اپݨے آپ وچ ضبط رکھݨے، تحمل رکھݨے اور سب دی ڳالھ سݨنی ہے۔ سݨ کے اس توں بعد جو فیصلہ ہے اچھا کرݨے تساں، ٹھیک ہے؟ اساں لوگ تہاݙے نال ہیں، ساݙے کول جو کجھ تھی سڳسی، کیونکہ میں تھوڑا بہت پولیس والے نال پنگا پا کے ہونا ہے، چلو او معاملے دے وچ کوئی تہاݙے نال کوئی مسئلہ تھی تے میرے کوں بے شک نال شامل کر کے نا، انشاءاللہ میں تہاݙے نال ہاں اچھے کاماں دے وچ۔ باقی ٻہوں خوشی تھئی ہے۔ میرے کوں زیادہ خوشی اے تھیندی پئی ہے کہ میرے محلے دے بزرگوار، کیونکہ ہݨ بزرگاں وچ آ وئے نے، او وی تشریف گھن آئے ہن اور انہاں دی سرپرستی دے تلے کم تھیندا پیا ہے۔ اللہ کرے کامیاب ہوسی۔ Thank you very much. بڑی جامع، بڑی مختصر، بڑی مکمل گفتگو سعید لودھی صاحب نے فرمائی ہے۔ ایکوں آہدن سئیں دریا کوں پکڑ کے لوٹے اچ بند چا کرو۔ او کوزہ آہدن اساں سرائیکی، لوٹا آہدے، ٻیا لوٹا نہ سمجھے لالا۔ ہوں کوزے کوں لوٹا سمجھ ڳئے۔ تاں دوستو، ڳالھ اے ہے کہ میں اڄ دا جیڑھا اے تقریب ہے، بڑے شارٹ نوٹس تے نوجواناں نے تنظیم بݨائی ہے اور بڑے شارٹ نوٹس تے انہاں نے دوستاں کوں سݙے تے جیڑھے میں اتنے دوست ݙیکھاں تے میں یقیناً سمجھیناں کہ سارے کہ سٹیج تے تشریف گھن آون۔ سئیں ملک وحید راجپوت صاحب۔ تاں سئیں میں گزارش کریساں محمد شعیب بھٹی صاحب کوں آ کے کجھ اپݨے خیالات دا اظہار کریسن۔ آندے میں انہاں کوں ٹور ݙتی تھی۔ آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام معززین، نوجوان اور بھراوو، السلام علیکم۔ ڳالھ اے ہے کہ جیویں سمرو صاحب فرمایا کہ بڑے ہی شارٹ نوٹس تے سارے علاقے دے نوجواناں نے ایں تنظیم کوں بݨائے اور بڑے جذبے دے نال، بڑے ہی جذبے دے نال اڄ اے سارا جیڑھا سسٹم بݨا پئے، اے انہاں دی خلوص، جذبہ اور کاوش دا نتیجہ ہے۔ اللہ تعالیٰ انہاں دے جذبے سلامت رکھے۔ اللہ تعالیٰ انہاں کوں اے نیک عمل کرݨ دی مزید توفیق عطا فرماوے۔ محلہ اعوان پورہ دے وچ اگر نوجواناں نے اے کم کیتے تاں میں سمجھدا اے ٻہوں وݙی نیکی ہے کہ ساݙے علاقے دے اندر ہک ایکے the position بݨ ڳئی ہے، ہک یونٹی the position بݨ ڳئی، جیڑھا کہ انتشار دا شکار محلہ ہے سارا۔ انہاں نوجواناں کوں اے سہرا ویندے کہ انہاں نے تمام بزرگاں کوں وی اکٹھا کیتے اور تمام نوجواناں کوں وی اکٹھا کیتے، اور ہمیشہ واسطے ساݙی سپورٹ، ساݙی حمایت اور ساݙے ہمدردیاں اور دعاواں انہاں دے نال رہسن۔ السلام علیکم۔ ماشاءاللہ سئیں محمد شعیب بھٹی صاحب، اور واقعی اے قابل دید ہے، بڑا خوبصورت۔ میں تاں بڑا خوش ہاں کہ ایں سماج وچ جتھاں لوک ہک ٻئے دی پتہ نہیں کریندے، تے ایں خدمت دے جذبے دے نال جیڑھے نوجواناں نے مشن شروع کیتے، اوں مشن کوں سݨ کے تساں آئے ہو، تساں وی قابل تحسین لوک ہو۔ میں ول تہاکوں سلام پیش کراں۔ میں دوستو، اتھاں ہک کمرشل پراپرٹی ہے، اے سامݨے اتھاں ایں علاقے واسطے کہ ہک پلانٹ لایا ونڄے جیندے نال لوکاں کوں صاف پاݨی ملے، اور اوندے شیخ سرفراز صاحب نے اپݨی پراپرٹی ݙتی ہے، اور ہݨ پلانٹ دے بارے جو ہݨ آن کے ݙسیسن بھئی کݙݨ لڳدا پئے، جیڑھے ݙینہہ لڳ ویسی تے یقیناً ایں علاقے دے لوکاں واسطے اے ہک نعمت ہوسی اور ہک کار خیر ہے۔ میں ہݨ گزارش کریساں سئیں شیخ سرفراز صاحب کوں آ کے اپݨے خیالات دا اظہار کریسن۔ اور شیخ غفار صاحب کوں صرف، مطلب شیخ ٻہوں سارے، نام ٻہوں سارے، میݙے اپݨے سامݨے شیخ ہن، بھل وینداں۔ السلام علیکم۔ بھائی جان، آپ دی طرف محنت کیتی ہے پاݨی دے پلانٹ ݙیوݨ واسطے۔ اللہ کریسی 10، 15 ݙینہہ خوشی دے سنوا۔ مہربانی۔ سئیں، میں اڳے ناں بھل ڳیا، شیخ غفار صاحب ہن سئیں۔ اور جنہاں ناں کیتے، اللہ کوں سلامت رکھے، اللہ سب کوں سلامت رکھے۔ اور ہݨ میݙا دل آہدے ہک شعر سݨا ݙیواں، سݨسو؟ ارے جیڑھا کم ہا یار رقیباں دا، اوہو سڄݨ کریندے رہ ڳئے۔ جیڑھا کم ہا یار رقیباں دا، اوہو سڄݨ کریندے رہ ڳئے۔ جیکوں اپݨا سمجھ کے حال ݙتم، میݙی پاڑ پٹیندے رہ ڳئے۔ تے ساڑ میݙی جھوپڑی کوں او ہتھ پیر سکیندے رہ ڳئے۔ تے بدلے شاکر پاݨی دے پٹرول سٹیندے رہ ڳئے۔ تاں میں ایں شعر دے نال اوں صدر کوں سݙیندا پیا۔ پاکستان وچ اتنی دفعہ نہ کوئی صدر بݨے، نہ اتنی دفعہ قائم رہے، سئیں ملک محمد یعقوب راجپوت صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرا خیال ہے کہ اہل علاقہ میں پہلی دفعہ اسٹیج تے آنا پیاں تے میں سارے دوستاں دا شکریہ ادا کریساں اور خاص طور تے معززین علاقہ، جیندے وچ حاجی عبدالرشید صاحب ہن، شعیب بھٹی صاحب ہن، ملک ابراہیم صاحب ہن، بہت سارے معززین علاقہ ہن جنہاں نے سرپرستی کیتی ہے ایں ٹیم دی، خدمت خلق ٹیم دی۔ تے میں ایڈوانس اپݨی خدمت خلق ٹیم کوں مبارکباد پیش کریساں۔ اور انہاں دے جذبے کوں سلام پیش کرینا۔ ویسے تاں جتھاں حاجی احمد نواز سومرو صاحب ہوون سٹیج سیکرٹری، اتھاں تقریر یا سٹیج تے آوݨا کہیں دا بݨدا تاں کوئی نہیں۔ اے کہیں دی جرات ہی کوئی نہیں ہوندی کہ حاجی احمد نواز سومرو صاحب سٹیج تے آون تے کوئی ٻیا بندہ آ کے تقریر کر گھنے۔ اللہ میاں نے انہاں اچ اتنے کوالٹیاں پیدا کیتن۔ تے لودھی صاحب ہن، میرے بھائی ہن، میرے دوست ہن، فاروق صاحب ٻیٹھن، میرے پراݨے ساتھی ہن، اہل علاقہ الحمدللہ۔ بہرحال، خدمت خلق کمیٹی کوں جتھاں میری ضرورت ہووے، میں ایز اے ورکر، میرا کوئی عہدہ کوئی نہیں ٹیم وچ، میں ایز اے ورکر انہاں دے نال کم کریساں۔ انشاءاللہ، اہل علاقہ جیڑھے معززین ہن، او وی سرپرستی کریسن، جیویں حاجی عبدالرشید صاحب ہن، شیخ صاحب ٻیٹھن اور ابراہیم صاحب ہن، ٻئے وی میرے علاقے دے ٻہوں سارے معززین ہن، او ایں ٹیم دی سرپرستی کریسن۔ انشاءاللہ اے ٹیم، میرا خیال ہے کہ ساݙے جیندیاں تک تاں چلسی، اڳاں ساݙے آوݨ والے نسلاں ایکوں چلیسن۔ ساݙے دعاواں، ساݙے محبتاں، ساݙا تعاون ہر طرح دا ایں ٹیم دے نال ہے۔ وما علینا الا البلاغ۔ اے سئیں، ماء اپݨے پتر کوں چندر آہدی ہے، بھاویں میری طرح کالا ہی ہووے، ماء واسطے چندر ہوندے۔ ماء دے چندر نے، اے ڳالھ ذرا فکر دی ہے، سوچ دی ہے۔ میں حاجی صاحب ایک ڳالھ دی وضاحت کیتی ونڄاں کہ میں علاقے دے وچ پہلی دفعہ سٹیج تے آیا، ویسے تاں سارے فنکشن تھیندے رہندے تے سسٹم چلدا رہندے۔ اے حاجی صاحب دی ڳالھ دی وضاحت کیتی ونڄاں، شکریہ۔ او سئیں، تہاݙی وضاحت ہی وضاحت ہے حضور انور۔ سئیں، ساݙے ایکس چیئرمین ملک طاہر عباس اعوان صاحب ایڈووکیٹ تشریف گھن آئن، انہاں کوں سٹیج تے تشریف گھن آسن۔ دوستو، تقریب ہݨ بالکل نیڑے نیڑے ہے۔ اے میرے کوں پتہ نہیں کوئی چاہ پاݨی دا بندوبست ہے یا کوئی نہ۔ اے میں ݙسیندا پیاں، انہیں آکھے بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیو، بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیو، سکھ دا پاݨی پیوݨ ݙیو۔ پر اساں وی ہے مخلوق خدا دی، ظالم لوکو جیوݨ ݙیو۔ تاں کھاوݨ پیوݨ دا انتظام ہی وے۔ سئیں، کمال ہے، انہاں دی تقریر نہ تھئی۔ اور کونسلر دی میں آہدا پیا، میں ہݨ پیا کونسلر دی تے نہیں، تے میں چوکیدار دی ڳالھ کریندا پیا۔ نہیں سئیں، نہیں۔ دوستو، ڳالھ اے ہے، آہدے کسی کو کسی کی محبت نے مارا، کسی کو کسی کی نزاکت نے مارا، کسی کو کسی کی عداوت نے مارا، شرافت علی کو شرافت نے مارا۔ تو میں ہݨ اپݨے علاقے دا انتہائی شریف کونسلر سئیں حاجی محمد رفیق بھٹی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، بزرگوں اور میرے بھائیوں اور نوجوان جنہوں نے یہ تنظیم بنائی ہے، ان سب کو میں مبارکباد پیش کرتا ہوں اور آپ کو بھی۔ اور جس وقت رات کو، دن کو یہ مجھے یاد کریں تو انشاءاللہ میں ان کے ساتھ رہوں گا۔ تو ان کو میں دل سے مبارک دیتا ہوں۔ اور ان کو میں ایک اور بات کرتا ہوں کہ آپس میں جو انہوں نے بنائی ہے اور ساتھ کے ساتھ نماز کا بھی ایک دوسرے کو کہیں۔ السلام علیکم۔ ولا ہم کو بھی اردو آتی ہے، بھٹی صاحب نے آکھیے، ہم کو جی میں آتی ہے، ہم منہ میں بول لیتے ہیں۔ دوستو، ناراض نہ تھیوے کہ اے تھوڑا جیہا مذاق وی جیڑھا ہے نا، انسانی صحت واسطے بہت ضروری ہے۔ آکسیجن ہے۔ اور ہک میں ٻئی ڳالھ وی کراں، نوجوان ہیوے، کوشش کیتی کرو۔ تے فرمائے، میں بزرگاں the list which آ ڳیا۔ او لودھی صاحب، اڄاں تساں جوان ہیوے، اڄاں تساں ݙٹھا ہی کیا ہے، ہݨے نال بزرگ بݨدے پئے ہو۔ تے لودھی صاحب تہاݙے نال بڑا فعال کردار ادا کریسن۔ انہیں آکھے، دل ڳالھی کملی نہ بݨ توں جو لوگ حسین ترین ہوندے۔ دل ڳالھی کملی نہ بݨ توں جو لوگ حسین ترین ہوندن۔ اچھی ڳالھ ہے نا سئیں؟ وفا کریسو، وفا کریسو انشاءاللہ تعالیٰ۔ اے نوجوان جیڑھے ہن، اللہ انہاں دے جذبیاں کوں، اللہ تہاݙے جذبیاں کوں سلامت رکھے، صحت دے نال رکھے۔ ساݙے بزرگ ہوندے ہن، دعائیں ݙیندے ہن، اور صحت دی بادشاہی ہووی، جتھ پیڑ ہووی، اتھائیں خیر ہووی۔ او ݙے کھاویں، منگ نہ کھاویں، چار بازو پنجواں نور قائم ہووی۔ اڄ او دعائیں چلے ڳئے۔ اڳے سݙیندے ہاسے اماں جی، ابا جی، استاد جی، ہݨ سݙیندے 3G، 4G، 5G۔ ساکوں اپݨے والدین دی، جنہاں دے والدین حیات ہن، دوستو سݨ گھنو، جنہاں دے والدین حیات ہن، او بڑے خوش قسمت ہن ایں کائنات وچ۔ او ماں پیو دی خدمت کرن جتنی کر سڳدن۔ اور والدین دی خدمت کرݨا اللہ تے اللہ دے رسول کوں راضی کرݨ دے برابر ہے۔ تساں 10 لکھ روپے لا گھنو، حج پڑھو، پتہ نہیں او قبول تھیندے یا نہیں تھیندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے، جیندے والدین حیات ہن، او سویرے اٹھی کے والدین دا چہرہ ݙیکھ خوش تھی ونڄے، اوکوں قبول حج دا ثواب ہے، قبول حج دا ثواب ہے، قبول حج دا ثواب ہے۔ ٻئے اصحابی نے آکھیا، یا رسول اللہ، اگر ݙو دفعہ ݙیکھ گھناں؟ آپ نے فرمایا، ݙو دفعہ ثواب ہے، ݙو دفعہ ثواب ہے۔ دوستو، ماں پیو ٻہوں وݙی نعمت ہے۔ اگر ماں پیو ناراض ہے تاں ول اللہ وی ناراض ہے۔ ماں دے پیریں جنت ہے تے پیو جنت دا دروازہ ہے۔ اگر ݙوہاں دے گستاخ تھیسو، نہ جنت ملسی نہ دروازہ ملسی۔ ایں وجہ کولوں اللہ تعالیٰ تمام لوکاں کوں اپݨے والدین دی خدمت کرݨ دی توفیق ݙیوے، اور جنہاں دے والدین چلے ڳئے، اللہ انہاں دی مغفرت فرماوے، جنت الفردوس وچ انہاں کوں اعلیٰ مقام عطا فرماوے۔ اے دوست آسن۔ عبدالحمید صاحب کوں آکھساں، خدمت خلق کمیٹی دے چیئرمین شیخ عبدالحمید صاحب آ کے اپݨے خیالات دا اظہار کریسن۔ شیخ عبدالحمید صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس. مختصر سی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کے لیے ہے، اور تمام درود و سلام سرور کائنات، خاتم النبیین، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس پر۔ اور میرے بھائیوں، یہ جو ہم لوگوں نے خدمت خلق کمیٹی کا اہتمام کیا ہے، میں اپنے بزرگوں کا، نوجوانوں کا اور اہل محلہ کا بہت مشکور ہوں، جو آپ لوگوں نے اپنا قیمتی وقت نکال کر ہماری حوصلہ افزائی کی ہے۔ خدمت خلق ایک جامع لفظ ہے۔ یہ لفظ ایک وسیع مفہوم رکھتا ہے۔ اگر ہم اس کی گہرائی کا اندازہ لگائیں، اس کی تشریح کریں، تو ہم لوگوں کو بہت محنت کرنی پڑے گی، جدوجہد کرنی پڑے گی، اور سب سے پہلے ہم لوگوں کو اپنی اصلاح کرنی پڑے گی۔ بچوں کے ساتھ شفقت سے پیش آنا پڑے گا، بڑوں کے ساتھ محبت سے پیش آنا پڑے گا، پھر جا کر ہم کہیں جا کر کامیاب ہوں گے۔ میرے بھائی، جو ہمارا مین مقصد ہے، اس محلے کے مسائل ہیں، کسی کو بلڈ کی ضرورت ہو، کوئی پریشان حال ہے، کوئی بے روزگار ہے، کوئی تنگ دست ہے، وہ بلا جھجک اپنے حلقے کے ممبر سے، ورکر سے رابطہ کر سکتا ہے۔ انشاءاللہ، انشاءاللہ ہم لوگ اپنی محنت اور کاوش سے اس کے مسئلے کو حل کریں گے۔ لیکن اس کام کو ہم نے دکھاوا نہیں کرنا، شہرت حاصل کرنے کے لیے نہیں کرنا، یہ صرف اور صرف اللہ رب العزت کی خاطر کرنا ہے۔ یہ مفاد ہم نے اللہ رب العزت سے لینا ہے۔ جو ہم صدقہ خیرات اس یونین کو جمع کرائیں گے، ہو سکتا ہے آپ کا دیا ہوا مال قیامت کے دن وہ ذریعہ نجات بن جائے۔ اور ہم یہ کام نہیں کریں گے کسی غریب کو بلا کر، اس کو پیسے دے کر سوشل میڈیا پہ نہیں پھینکیں گے، فیس بک پر نہیں پھینکیں گے، بلکہ خدمت خلق کا مقصد صرف اور صرف اللہ کی رضا حاصل کرنا ہے کہ ہم اس کو ذلیل و خوار نہیں کریں گے۔ یہ ہمارا ہم سے وعدہ ہے۔ اور میرے بھائیوں، میرے عزیزوں، آپ لوگوں کی تشریف آوری کا شکریہ۔ آپ لوگوں کے تعاون سے ہم لوگ چلیں گے، قدم سے قدم ملا کر، شانہ بشانہ کھڑے ہو کر، اللہ کو حاضر و ناظر مان کر، دیانتداری سے دل صاف کر کے انشاءاللہ یہ ہم کام کریں گے اور سرخرو ہوں گے۔ بہت سے لوگ آئے، وعدے کیے اور چلے گئے۔ ہم لوگوں نے کیا اپنے حلقے کے بارے میں، اپنے محلے کے بارے میں کیا سوچا ہم نے؟ کچھ بھی نہیں سوچا سوائے اپنے مفاد کے لیے۔ کچھ لوگ کسی غریب کا مذاق اڑاتے ہیں، اس پر طنز کرتے ہیں۔ جب کوئی اس کو بلا کر 500 روپے دے کر 10 بندے اکٹھے ہو جاتے ہیں، اس کو ذلیل و رسوا کرتے ہیں، اس کا مذاق اڑاتے ہیں اور اس کی تصویر کھینچ کر فیس بک پر ڈاؤن لوڈ کیا جاتا ہے۔ کیا ہم یہ صدقہ خیرات اللہ کی رضا کے لیے کر رہے ہیں یا اپنے مفادات کے لیے کر رہے ہیں یا ہم اپنی شہرت کے لیے کر رہے ہیں؟ یہ فیصلہ آپ کے اوپر ہے۔ کبھی آپ لوگوں نے سوچا ہے، جب وہ ان لوگوں کے سامنے کھڑا ہوتا ہے، اس کی لاچار آنکھوں کی طرف دیکھو، اس کی بے بسی کی طرف دیکھو، وہ سوچتا ہوگا کہ کاش یہ زمین پھٹ جائے، میں اس میں دفن ہو جاؤں۔ لیکن ہم لوگوں نے یہ کام نہیں کرنا۔ ہم لوگوں نے کسی کی تذلیل نہیں کرنی، کسی کے اوپر طنز نہیں کرنا، کسی کا مذاق نہیں اڑانا، کسی کی بے بسی کا مذاق نہیں اڑانا۔ انشاءاللہ، انشاءاللہ ہم اکٹھے ہو کر اہل محلہ کے تعاون سے انشاءاللہ، انشاءاللہ یہ کام سر انجام دیں گے۔ یہی عبادت، یہی دین و ایمان، یہی ہے عبادت، یہی ہے دین و ایمان، کہ کام آئے دنیا میں انسان کے انسان۔ یہ پہلا سبق ہے، یہ پہلا سبق تھا کتاب خدا کا کہ ہے ساری مخلوق کنبہ خدا کا۔ میرے بھائیو، ہمیں آپ لوگوں کی ضرورت ہے، آپ کے تعاون کی ضرورت ہے، آپ کے ساتھ شانہ بشانہ کھڑے ہونے کی ضرورت ہے۔ آپ لوگوں کے تعاون سے ہی ہم لوگوں تک آپ کا صدقہ خیرات پہنچا سکیں گے انشاءاللہ۔ اور اس کے علاوہ ایک بات اور سن لو، اس کے اندر ہم لوگوں نے ایک اور بات کی ہے، مشاورت کے ساتھ، سب کے ساتھ، بڑوں سے، چھوٹوں سے، اپنے بزرگوں سے، سب مل بیٹھ کر جس طرح وہ کہیں گے، ہمارے سر پر ہاتھ رکھیں گے، انشاءاللہ ہم کامیاب و کامراں ہوں گے۔ اور شعر کے الفاظ میں، خون دل دے کے نکھاریں گے رخ برق گلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ یہ گلشن کسی مشیر کا نہیں، کسی وزیر کا نہیں، کسی بریگیڈیئر کا نہیں، یہ گلشن مدینے کے لال کا ہے، جس گلشن کے دو بڑے پھول ہیں، ایک رب کا قرآن ہے اور ایک محمد کا فرمان ہے۔ اور ہم نے اللہ کے نبی کے احکامات کے مطابق چلنا ہے، ان کے اسوہ حسنہ کے مطابق چلنا ہے، ان کی سیرت کے مطابق چلنا ہے۔ اگر نہیں چل سکتے، کوشش کریں۔ ہم تو ان کے قدموں کی خاک مٹی کے برابر میں نہیں ہیں۔ ان کے قدموں کی خاک ہماری آنکھوں کا سرمہ۔ اور انشاءاللہ آپ لوگوں کی دعا چاہیے، بڑوں سے دعا لیں گے، اللہ کے حضور سجدہ ریز ہوں گے۔ جو ہم سے پہلے غلطیاں ہو گئی ہیں، اللہ ہم سب کو معاف فرمائے اور انشاءاللہ نئے مشن کے ساتھ اس کو کامیاب و کامراں عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صاحب بہت پیاری گفتگو کریندے پئے ہن۔ انسان کوں پیدا ایں واسطے کیتا ڳئے کہ انسان دے کم آوے۔ سئیں شاکر بھٹی صاحب کوں سݙیساں خدمت، خلق کمیٹی دے سرپرست اعلیٰ شاکر بھٹی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے سرپرستی جھوٹی ہے، اصل سرپرستی سارے دوستاں، محلے دار، بزرگاں دی ہے۔ اے سرپرستی تاں ہی کامیاب تھیسی، اساں ایں مشن تے پورے اترسوں انشاءاللہ۔ تے سب دوستاں دے تعاون نال سارے غلطیاں کوتاہیاں تے غور نہ کرائے، ساری تربیت کرائے۔ السلام علیکم۔ ماشاءاللہ سئیں، میں سئیں خدمت خلق کمیٹی دے نائب صدر سئیں راشد راجپوت صاحب کوں آکھساں کہ آ کے اپݨے خیالات دا اظہار کریسن۔ سئیں راشد راجپوت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے سئیں خدمت خلق کمیٹی، اے جیڑھا اساں خواب ݙٹھا ہئی، اڄ الحمدللہ او پورا تھیندا نظر آندا پئے۔ اساں اتھائیں ٻیٹھے ہاسے پھٹے تے، ترے ڄݨے سوچے کہ یار اپݨے محلے کوں اکٹھا کیویں کروں؟ تاں ایویں سوچیندے سوچیندے ہک خواب بݨ ڳیا کہ یار کجھ تاں کرینے ہیں، کجھ تاں کرینے ہیں۔ او کریندے کریندے اساں ترے نکلے ہیں، ترے نال چھی تھئے، چھی نکلے ہیں، چھی نال 12، ایویں ودھدے ودھدے اڄ الحمدللہ پورا محلہ ساݙے نال ہک تھی ڳیا۔ تاں ساݙی کوشش اے ہے کہ اساں کہیں دی دل آزاری نہ کروں، اپݨے کم تے بھرپور اتروں اور انشاءاللہ تہاݙا سب دا ساتھ ہے تاں اساں اے خدمت خلق کر سڳدے ہیں، نہیں تے اساں ادروائز نہیں کر سڳدے۔ تاں سب محلے داراں توں گزارش ہے کہ ساݙے نال تعاون کرو، ساݙے نال مل جل کے ایں کم وچ اپݨا وی حصہ پاؤ اور سر انجام ݙیو نال ہی مل جل کے۔ السلام علیکم۔ اے دوستو، اے آخری اے خطاب ہے، ایندے بعد تقریب حلف وفاداری ہوسی اور اوندے بعد سئیں ملک طاہر عباس اعوان صاحب سابقہ ناظم، جنہاں کوں جبراً سابقہ بݨایا ڳئے، حالانکہ انہاں دی مدت پئی ہے۔ ناظم صاحب تقریب دے حلف وفاداری جنہاں کول حلف گھنسن، اوندے بعد انہاں وچ آخر وچ خطاب ہوسی تے ول کوئی لنگر ہے، کوئی پاݨی ہے، سوہݨا تہاݙی خدمت وی کریسوں۔ تاں میں ہݨ خدمت خلق دے اسسٹنٹ جنرل سیکرٹری سفین ریاض صاحب، میں ول ݙو دفعہ ناں پچھایا بھئی اے لکھیا کیا ہے؟ سفین صاحب، میں تے کجھ پڑھ کے نہ تے بڑا رپھڑ پیا ونڄیا۔ صحیح، سفین ریاض صاحب۔ السلام علیکم۔ سارے اہل علاقہ کوں میری طرفوں سلام تھی ڳیا۔ ماشاءاللہ، اساں سارے نے مل جل کے تعاون نال چلݨے خدمت خلق کمیٹی دے نال۔ اے سارے کلھے دی کمیٹی کائنی، اے سارے اہل علاقہ نے شانہ بشانہ مل جل کے تعاون نال تے باہمی ساݙے نال مل کے چلݨے۔ کہیں کوں کسی قسم دا کوئی وی مسائل ہے، او ساݙے کول آون۔ اساں اپݨا ہک مرکزی دفتر بݨائے، جیڑھا راجپوت ہاؤس ماہی آلے میدان دے اندر منعقد کیتا ڳیا ہے۔ اوں دفتر دے اندر ہر قسم دے مسائل دا اساں حل دا بھرپور تعاون کریسوں تے شانہ بشانہ تساں وی ساݙے نال چلݨے۔ ساݙا جیڑھا مقصد ہے کمیٹی دا کہ اساں اپݨے اہل علاقہ کوں بھرپور جے توڑی ساݙی کوشش تھی سڳدی ہے، لائٹنگ دے حوالے نال، سیوریج دے حوالے نال، صفائی دے حوالے نال، جتنا ساݙے تعاون دی ہوسی اساں کریسوں، بھرپور کوشش کریسوں۔ تے گورنمنٹ مسئلے مسائل جیڑھے وی ہوسن، اوندے واسطے وی اساں اپݨے بندے ہائر کریسوں۔ جتنا تھی سڳسی اساں وݙے وݙے افسران دے بلا نوٹس ہی گھن کے آسوں، جیڑھی وی ساݙی محلے دے اہل علاقہ دی شکایات ہوسن۔ ٹھیک ہے سئیں، باقی میں اسسٹنٹ جنرل سیکرٹری ہاں، سہیم ریاض میرا ناں ہے، ولد ریاض حسین۔ کہیں کوں کسی قسم دا میرے تعاون چاہیدا ہوئے تے بالکل میرے نال رابطہ کر سڳدے ہو۔ ٹھیک ہے سئیں، اللہ حافظ۔ اے ناں بڑا مشکل ہے۔ او جیویں مستنصر حسین تارڑ دا اے ناں پڑھیا ویندا ہے، میرے کول نہ پڑھیا ویندا پیا۔ اللہ انہاں کوں شاد رکھے، آباد رکھے۔ دوستو، کجھ ترتیب ہی پٹھی تھی ڳئی ہے۔ کوئی ناں اتے تے کوئی ناں تلے، بندہ کیڑھے پاسے ڳلے؟ میں صدر دا ناں بھل ڳیا۔ تاں ایں تنظیم دے صدر اور جناب ہݨ صدر محمد حسین سومرا، انہاں کوں میں گزارش کریساں تقریر وچ آن کے اپݨے خیالات کریسن، صاحب صدر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام معززین، مہمان ہمارے سارے، اور جو بزرگ بیٹھے ہیں اور نوجوان اور جو بچے بیٹھے ہیں، السلام علیکم۔ ہمارے کمیٹی کے جو چیئرمین ہیں عبدالحمید صاحب، انہوں نے بہت ہی اچھے طریقے سے انٹروڈکشن کروائی ہے ہماری کمیٹی کے بارے میں۔ اور میں آپ تمام لوگوں سے گزارش کروں گا جو یہاں سامنے بیٹھے ہیں، جتنے آئے ہیں، آپ سب کا بہت بہت شکریہ کہ آپ نے ایک نیکی کے کام میں حصہ ڈالا ہے اپنا بھی۔ اور میں آپ تمام لوگوں سے گزارش کروں گا کہ آپ نے آگے جا کے اور لوگوں کو بھی بتانا ہے اور لوگوں کو بھی ایڈ کرنا ہے اس کمیٹی میں۔ جو بات یہ ہے کہ ہم نے ایک گروپ بنایا ہوا ہے، واٹس ایپ گروپ۔ تو جو لوگ ایڈ ہیں ان کا بہت بہت شکریہ، اور جو لوگ ایڈ نہیں ہیں وہ راشد بھائی سے کانٹیکٹ کریں اور اس گروپ میں ایڈ ہو جائیں، کیونکہ تمام مسئلے اور مسائل اس میں ڈسکس ہوتے ہیں کہ ایک انسان ہے، اگر وہ جاننا چاہے کہ اس کا جو اس نے وہ انویسٹمنٹ کی ہے، جو بھی کیا ہے، وہ کہاں جا رہی ہے، تو سب ڈیٹیل راشد بھائی آپ کو بتائیں گے کہ ہم نے کہاں کہاں کس کو کیا دیا ہے۔ دوسری بات یہ ہے کہ کسی بھی نیکی کو چھوٹا نہیں سمجھنا چاہیے۔ اور یہ جو باکس ہے، یہ چار پانچ جگہ پر اویلیبل ہوگا۔ ایک کاشف بھائی کی دکان میں ہوگا، آفس میں ہوگا جو ہمارا آفیشل ہے، اس کے بعد بھی روشن دربار میں ہوگا۔ تو ضروری نہیں ہے کہ آپ لوگ آج ہی اس میں جو ہے اپنی امداد ڈالیں، کوئی ضروری نہیں ہے۔ جیسے ہے یہاں پڑا ہوگا، جو انسان کو جو یعنی بچ جائے آپ سے، کیونکہ ہم سب بہت فضول خرچی کرتے ہیں۔ اگر اس فضول خرچی کو بچا کے اگر ہم یہ نیکی کا کام کر دیں گے تو نہ ہم میں کوئی غریب ہونے والا، نہ امیر ہونے والا ہے۔ تو میں ایک بار پھر سب سے گزارش کروں گا کہ کسی بھی نیکی کو چھوٹا نہ لیں۔ تو ہو سکتا ہے، کوئی پتہ نہیں ہے کہ کسی کے 10 روپے کی وجہ سے اللہ تعالیٰ اس کو بخش دے اور جنت میں اعلیٰ سے اعلیٰ مقام عطا کر دے۔ کوئی پتہ نہیں ہے، یہ اللہ تعالیٰ کے راز ہیں، وہ بہتر جانتے ہیں۔ آپ سب کا بہت بہت شکریہ، اور وقت بہت کم ہے، تو میں آپ سے اجازت چاہوں گا۔ تو سب اس میں ضرور حصہ لیں، یہ ہماری کمیٹی نہیں ہے، میں صدر نہیں ہوں، آپ سب اس کمیٹی کے صدر ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اے سئیں صدر صاحبان حسین اعظم سومرا صاحب، ماشاءاللہ بڑی اچھی ڳالھ کیتی انہاں نے کہ ساریاں کوں ہمیشہ کوئی وی کم ہوندے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں جیڑھے ویلے کہیں جنگ یا کئی معاملات وچ ہوندے ہن تے اصحابہ کرام کوں آہدے ہن بھئی اپݨا اپݨا حصہ ݙیو۔ تے حصے ݙیوݨ وچ وی درجات ہوندن۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، غنی آکھیا ویندا ہے، ٻہوں مال ہئی، تاں ہک دفعہ آپ نے آکھیا جو اپݨا ادھا مال گھن آئے، بھئی میں ادھا مال گھدی وینداں، سب توں زیادہ میݙا ہوسی۔ ٻئے اصحابہ وی گھن آئے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وی گھن آئے۔ او اپݨے گھر دا سارا سامان گھن آئے، تھوڑا بہتا ہئی۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پچھیا، اے ابوبکر، اپݨے گھر واسطے کوئی شے رکھ آئیں؟ آکھݨ لڳا، سوہݨا، تساں آکھو تے تہاݙے ناں دے اتے میں کوئی شے نہ قربان کراں، میں تاں جو کجھ ہئی چا آیا۔ تاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایندا اجر اتنا ہے، میں بیان ہی نہیں کر سڳدا۔ فرمایا، اپݨی جگہ کھڑے، جذبہ ݙیکھو، ساکوں ایں جذبے نال چلݨا پوسی۔ تاں دوستو، اے جھوک چینل ملتان دی آواز ہے۔ اے جیڑھا ریکارڈنگ کریندا پئے، لائیو چلیندا پئے، انہاں the number گھن گھنسو۔ کہیں بندے کوں کوئی مسئلہ ہے، کوئی حوالے نال انہاں نال رابطہ کریسن، اے آ ویسن۔ اے وی اوہے کم کریندے پئے جیڑھے کم واسطے اساں تنظیم بݨائی ہے۔ اے وی لوکاں دے کہیں ویلے مسائل ہوندن، کہیں دے نال ظلم تھیا پیا ہوندے، کہیں نال زیادتی تھئی پئی ہوندی ہے، کتھاں پولیس انہاں کوں تنگ کیتی کھڑی ہوندی ہے، کتھائیں کہیں دے کم نہیں تھیندے پئے ہوندے۔ تے اے مظلوم دی آواز ہے جھوک، اے وی تہاݙی آواز ہے۔ جیڑھے ویلے تہاݙی تنظیم انہاں کوں سݙیسی، کہیں مسئلے تے سݙیسی، کہیں حوالے نال سݙیسی، اے تہاݙے واسطے آسن۔ اللہ تعالیٰ انہاں دے وی چینل کوں، ساݙا اپݨا چینل ہے، ترقی ݙیوے اور زیادہ کوں زیادہ اے لوکاں دی خدمت کر سڳے۔ دوستو، ہݨ میں آندا پیا تقریب حلف وفاداری تے میں ہݨ تمام عہدیداران کوں سݙیساں، سٹیج تے تشریف گھن آسن اور حلف جیڑھا ہے انہاں کوں گھنسن سئیں طاہر عباس اعوان صاحب ایڈووکیٹ، راشد راجپوت صاحب، وائس چیئرمین فہیم شیخ صاحب، اے میرے کوں لڳدا پئے کوئی شمیم لکھیا کھڑے شیخ دی جا تے۔ وائس چیئرمین سئیں فہیم شیخ صاحب، اسسٹنٹ چیئرمین عامر راجپوت صاحب، جنرل سیکرٹری شیخ کاشف صاحب، اسسٹنٹ جنرل سیکرٹری ذہین ریاض صاحب، فنانس سیکرٹری کاشف قریشی صاحب، چیف ایگزیکٹو فہیم بھائی، سرپرست اعلیٰ، سماجی کارکن ٻہوں سارے، ہݨ میں انہاں دے ناں گھنساں۔ اے دوست سارے لائن اپ تھیسن، حلف نامہ اپݨے ہتھ پکڑیسن اور میں گزارش کریساں چیئرمین سئیں طاہر عباس اعوان صاحب کوں کہ او آسن، حلف نامے دی ہک کاپی ݙیو نا سئیں، ان تے کاپی ݙیسو، اے پڑھسن نا تساں۔ آؤ سئیں۔ دوستو، اپݨے اپݨے حلف نامے۔ میں مسمی اپݨا ناں گھنسو۔ ولدیت، اس کے بعد عہدہ اپنا پکاریں جی۔ اللہ پاک کو حاضر ناظر جان کر اقرار کرتا ہوں کہ میں خدمت خلق کمیٹی کے اغراض و مقاصد سے متفق ہوں اور میں کسی بھی غیر قانونی یا غیر اخلاقی سرگرمیوں میں ملوث نہیں ہوں اور نہ ہوں گا۔ خدمت خلق کمیٹی کے نام کو کسی موقع پر غلط مقاصد کے لیے استعمال نہیں کروں گا۔ مذہب، مسلک، عقیدہ، سیاست اور ذات پات سے بالاتر ہو کر اپنی تنظیم کے ساتھ وفادار رہوں گا۔ منتظم غیر سیاسی ہے، منتظم نہیں، یہ تنظیم غیر سیاسی ہے اور خالصتاً خدمت خلق کے لیے ہے۔ میں تنظیم کے آئین و منشور کا پابند رہوں گا۔ اللہ پاک میرا حامی و ناصر ہو۔ تمام دوستوں کو بہت بہت مبارکباد۔ تمام دوستاں کوں مبارک ہووے۔ ہݨ آخری خطاب ہے چیئرمین صاحب دا۔ دوستو، جرات اور ایں تنظیم کوں زیادہ کولوں زیادہ اڳاں گھن ونڄݨ دی توفیق عطا فرماوے۔ ہݨ دوست مائیک لاوݨا ہے، مائیک لاوݨا ہے۔ آخری خطاب ہے، کوئی ضرورت نہیں۔ مائیک کٹھا کر کے۔ دوستو، اے ساری کوریج لائیو جھوک چینل، جھوک HD channel, Multan دی آواز توں ویندا پئے اور ایندی ریکارڈنگ تھیندی پئی ہے، یوٹیوب تے آسی، ایکوں تساں ݙیکھسو، تہاکوں لنک بھیجا ویسی۔ رضوان حسین قلندری صاحب ایں چینل دے چیف ایگزیکٹو ہن اور ݙینہہ رات اے کم کریندے پئن۔ اے کہیں ویلے سندھ ہوندن، کہیں ویلے دیرہ اسماعیل خان ہوندن، کہیں ویلے دیرہ غازی خان ہوندن، کہیں ویلے چولستان ہوندن۔ اے علاقے دے مسائل کوں گھن کے ٹردے پئن۔ ایں چینل کوں اپݨی آواز بݨاؤ، زیادہ توں زیادہ جیڑھے تہاݙے مسائل ہن، کوئی ڳالھ ہے، جھوک چینل تہاݙی خدمت واسطے 24 گھنٹے حاضر ہے۔ میں وہی سݨے نا سئیں، میں وہی سݨے نا۔ میں سماجی کارکنان the list گم کیتی کھڑا، اوکوں لبھیندا پیا، کاغذ ڳولیندا پیا۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو۔